Soomaalida ku soo kordhay dagaalo iyo Itoobiya oo la doonayo dhukii guban ee deganayn ee awda la oranayay asalhaan ee magaciiba markii hore reer la siiyey ilaa iyo muddo 7 sano aba Soomaalida ka dhaadhicinayaan dhulka annaga leh ciiso maanta runtaan isku sheegayna ragga tolkeena ayaa dhulkeena iibsaday waxayna dilayna waa dhexdeena weeyaan cid kale oo ina dilaysa ima jirto cid kale oo inagu soo duushay ima jirto cadawgana annaga isku soo dhexdeena isku soo adeegsanayna dhammaanteenna waxaan doonaynaa inaan nin xun iyo gabar xun qabiil male labadan nin ee meesha jooga galbeed nin horta midii ninkan maxararee cali sabiixa galbeed buu horta ku qaatay qandaraaska maantana markii la mari waayey ee la dhaqaajin waayey dhammaan hadday tahay odayada 12 aqal ee ciise ee guriga ugaaska fadhiya inaan ka yarwaaba ina yarba dhammaan waxaa lagu heshiiyey inaa ciise loo aamuso laga dhaadhiciyan inay hogaan leeyihiin waayo dadku markay hogaan lahayn way baaba'aan hogaan baa leedihin baa laga dhaadhiciyey dadkuna waa dad dhaqan lahaa waa dad xeer lahaa niyadoodii qalbigooga waxay geliyeen hogaankiinu wuxuuna yidhaahday hadhaafina waxay eegayaan maxay odayadooda iyo caaqiladooda iyo suldaannimadiina anagu haddaan ciisannahay caaqiladeenna iyo waxa oo dhan bay wada eegayaan waxay leeyihin waxa ka soo baxa mijahana waxa u haya hadday tahay wasiir hadday tahay xildhibaan waxay doonaanba ha noqdaan ku jabuuti jooga dowladda jabuuti ku jira ku soomaalilan inoo fadhiya iyo ku inoo fadhiyaba kii soomaalilan uba iscasilo horta waan tahniideynaynaa dhammaantood barnaamijkuna maanta uu dheer yahay pliis sheergaraya gruubyada ku tuura anaa ruta ini taabsiinaya ituso itaabsii baan aqaanaa anigu qof bili aadanan cirdigiisa inaan caayimaan soo gelin labadaa nini qandaraas bay soo qaateen waxayna ka soo qaateen reerkii hiraab ciiso runtaan isku sheegana reer maxaarada jilibyar oo ka soo jeeda mamaasan ayaa doonaya ciise inay gumeeyaan rag ciiseana way noo samaysteen dhulkeenna iibsada dadkeenna iibsada aniga amarre dad buu igu xigaa odaga amarre ee adeerkaya ila dhegaysta waana dhegaysiinayaa maanta wax walba inaan dhegaysiiyo weeyaan halkan ila dhegaysta horta bal odaga amarre ila eega filimka uu wadaana tusayaa inaa qandaraas la soo qaatay si guud iyo si hoosba waan ula hadlay qoraalaan xitaa u dhigay meeshiisa gadabuursiga dhulka ciise iyo gadabuursiga dhulka wadale buu ku leeyay war gadabuursiga anagu isku ood baan nahay laakiin isku deegaan ma nihin nin walba meel buu degan yahay soomaalida dhulku waa dhul soomaaliyeed soomaali kama xigno baddu waa bad soomaaliyeed berigu waa dhul soomaaliyeed laakiin rag ciise ayni dilaya markaan ileeyahay maantana guban baa laga bilaabay ila dhegaysta odaga adeerkaya inaa adeerkay weeyaane ila dhegaysta waa kane waan idhegaysiinaya horte isuga anaa ina dhegaysiinaya ila dhegaysta haddaan khaldanahay ina iniga ay qabanay waka waka baalka sheer garay gurbida ku tuura hanga ila eega warsi adu kaadi kaadi ii kaadi adu ku dambeeyaa maanta ku kirbaashaya isuga wax badan ma soo sheer garayste halka ma aragtaan wasiirka arrimaha gudaha iyo dib u heshiisiinta iyo maanta kulan la qaatay uqaasha suuga fure waa isaga waxa soo qoray waa amare waa iniga arkaya aniga maaha waxaan soo sameeyey waxaan soo bee ka sheegayna maaha meeshiisana uu ku jiraa baad geli kartay wuxuu yidhi ka soo jeeda beesha awdal degta ciise iyo samaroon beesha awdal degta ciise iyo samaroon awdal ma samaroon baa degan ma samaroon baa ciise la leh markaan la hadalnayna wuxuu igu jawaabay odagaasi adeer dhakaan wadnaaye oo waxbaan wadnaay dhaka ma noqonaysaa hadhow marka la iska hor yimaado soomaalida maxaa loo hortegaysiin soo la oran maayo shalay tolosonigil hadhukan wadaleena raggii gadabuursina meesheedaan soo dhigay oo xalay baan soo sheergaraystay iyagoo tiktoka ku jira sidaa u fikirayaan waa layswada og yahay dhammaan waa laysku wada xidhan yahay dhegaysta isagoo haddana maanta lay soo galay waa inuu qandaraas caadiya soo qaatay sheegaysaa qandaraas buu soo qaatay waa kan ila eega ilaaga qandaraaskan tolkayo arigadaa ida mesaajka ilmaa diraya mesaajka iga joojiya baalkuna maata uu iga xun yahay mobiilkaniya mobil kalaama kan baynan ka soo galay xayd ila daawad ila dhegeysa soomaaliya haddaan nahay dowladdeedii inay jilicsan tahay inkastoo garab taagan nahay haddana inay jilicsan tahay baa noo muuqda taasaan rabnaa inaan ka hadalno waxaan rabaa inaan ka hadlo weliba dhulkan la iibiyee la xaraashay dadkii la
بحري ما غريسي دولكي دكتي لها عيسي يا سمران عيسى سمران ما دول بسمران اللي أنا قال عيسو قندراس مساقعتي وده يدي بقدم بيد دلك معمولي المدرة ده هاي المدرة ده ها نكمل المدرة كوي سكود يسوع سبحانه الله حضرنا حتى بدل كي إنما أنا جا يبسين إن عيسى مس عدو بقى إن الصوير ري عدو بقى إن الصوير ري ما أنا جا هو أعباء عقل كي إني بصدا وحلا يا دليل تاني إن محد كسويسان دليل تاني إن محد كسويسان مركان الحق عند راس بالله صوقعتي لغو بابين يدك إن يدل كي النبى رجاني وحنو شاقي أمره إن وحباك هو شاقي أنا كأفل جادين مايو لا تضبي أفرت الصنع بعد عيسى دول كيس يبستين أود جميسين أود واحد والبكو سميسن أود دقالي كلا دقالنتين أود هو بنت هاد جرتين أدولي بدت كوي قلبي جوجي إيه دل أول أها إيه أبقى لها دمانت أود كسر ليسين أود يتوبي يوصل كريستين شكلنا إمك سعتنا يتوبي إسماعيل عمر ولوج هاي بيننا نريشين دتك الصومالي دو نك إسماعيل عمر لي راهدي وعدو الصومالي دو ويان وعدو دين تي دين تإسلامك يدتك إسلامك أبي عدو كأويان أو أمحارة أنا قاله، هذا يعني نقد دراسة بالسوسي، ويس بدلي، وحن كوي دينا يا أمره، مصدر صد عقل كتهاي، مصدر صد عقل كشيء جنسي، مصدر صد دتك، محل هذا ضاي دول كوجة، أظن بحنا إسا، الله ضاي، ما تعيسي قد بورسي بعشرة، قد بورسي محل قد حي، قرمو قد عيسى قد بورسي، هيل كدوري جلو يرناي، بل هيل كأكرر من نوش يا جا، وأكرر حاجة نلاقي حدنا، أنا نتوسي وأكون ماشي لوشر حمر بالوشر. إسماعيل عمر يدولة دي ساكت دم بيسا واك إلا إيقا حقنا واك هشركي قبل قاودل بيشس وحقرتك بيشس سمرول إيو وحقرتك بيش عيسى وحي حفيسك وسارد ده رميه قدها الصوماليا أي كلاك شير كلاكاتين وسيركا رميه قدها الصوماليا وسيرفقي وحينا كوضا هدلين حالبدا أوضل كترتا وحينا إسلاكاتين قو آمم بسيريا أيضاً قوتنا لبدا البيرون متلسة بيش السمرون يا بيش عيسى يدولد فدرال كاو متلسة وسيرفقي أي سكو أفكرتين إن سن ديسان دولد فدرال كاو شعبي قاودل أيضاً يمدان قرب كيس الساران وضا التشدان وضا كود وضا الدفاعدان الموقف أدق لقا قاتو وحكا سوكر ني قوبل كي أوضل تدوينا رير أوضلنا حيا إيداني ميلك السيوجوغان وحا لغو لوشيغي يا أما لغو أمريا إنا إدارين قاتان أو شانا إمحاي هايداني دباتاد كو سوكر نينا آي كور تغان نبضا بيرود وحكا تشانا يان وآي آدوا تشدين سوما قشان بحاي نيا لبركة dul keenni waan la iibsaday markaan ilaaha markaati ma ka tiin war hadii la shiraba oo shir meel lagu qabsadaba shirkaasi waa mashruuc weeyaan shirkaasi waa mashruuc ciiso lagu soo qaatay oo dulkeena lagu iibinayo oo dadkeena lagu baabinayo weeyaan nimankan mashruuc bay soo qaateen shalay muxuu lahaa ninkan in Cali Duule waa aqil weeyaan shalay wuxuu lahaa waa shirnay dulkayaga dadka oo wadaaga anahay hanooga baxaan soo namulayn ما تنم حقوق شكيني أبتي إل ما دريا هبرير وحين يشجعيا وح قد بورسي لجلات الشنايو وح قد بورسي لجربو دافع على جربو قد بورسي بك بكي يروح ليه محل رداي دي يعني يبورمي بكي يبورمي ها مركي غربة ضد كي جوا حيران يك أوهر سيدي وضيع ذنب أوهر سيد محل وين جا كي هبر أولنا وابن إسماعيل عمر يا حبر أبو الوي علوبين كم بيسميين وعمرك مشروع على وده ويان تلقيه مركب أوضى الوادل عيسى ويان إلهي بعنا ندقي أنا قد دل حق الناس أنا مرة منه ده حق الناس أنا ما سعنه مركب دل الله يا جنا دتك الصوماليين دل كوام وضلينا وننا كم يحجنو لكن مركب نول بمل بولي هرجيس إساق باله قبيلة إساق باله وحمنا جميع قلنا أنا قام بجد برسالة هذا بدعيد تطلعته أنا قد دل كي أنا كحس ود حلكيني ود حلكي أبهن ود حلكي أوجين وحصل له يفسنا عيسى أضان إنسان أنا قد بنا كم ذا كان يا وديني ومشروع ساقعتي أني كان إسماعيل تاني بكحرية سجود يسوع صبان الله هذا وعليكم مثلا المدرير وحن دكني صدق حاجة الكي عيسى ودقني جبن رجع عفمات كوديني أوضل أبقى تختار لعنت كردي بيعلم مقدان تختاروا مرد سان محل رضاي إن وح هرمك بلقانك جاجو حرين هرمر لقان دباتو جبوتنا حبسي عبسي عبسي بقى اللي جليدت كرير جبوتنا أنت هذا شأن حبسي على دقيا جاجو دير تختار ما هيستان
دوم ما هيستان وحبرشة ما هيستان إنت بقى عيسى ولا قال ده قالمي جهل بقى لو قال ده قالمي دان يربى وحب الدشئ أضيع له دقي سنين إيه دان يرى فرد جمك عنا دول كان ما دافع عنا أنا هو نمبر دول كان اللي سيء دول كم دول كان سأكو قاعدة تبي توبي أنا قاعدة على ضانية سد ست هو قاعدة نيسو عن فرسو هالجيم سوا دركتن إنه مركز هذا الشام واحد النجلة يا دان يرى قبيل بهالني سن قبيل إلى يربى ما تعرفوا هنجبيسة حاجة اللي دقيسها خبر أول إسماعيل عمر وبنتي ويان dad bay niga dhaadhicini maxay islaanta in habar awl in way shidaartay oo mu dhagala mise uu doona halkuu ku maqnaa dhor iyo 20 sano intii hargeysa xoolahayga lagu dhisay inta bangiyadeeda xoolaha laga boobay ismaaciil umar mu waalna mu sixrana hadu sixrana tol malahayn ma isagoo kaliya ta dalka maamula aawi xasan madoobe aawi odiga dhana sirbaaraha loo dhiibtay waa been ragani waxay u kaceen إنا دركنا نبحيان أنا جانا إنا بابيان وين أديه والله هداك سقمن ويدان وبالله سقمن ويدان عيسو الله ما بلغت وين جا أركايا دركني دت كلا لقو مجا عابيو والله جبحي والله جبحي إن شاء الله وحول بدنا ما تقولي لكن هلا جبحي أهو تركي أهو دان ليار تيدي أهو أقويها كيجي أهو سياسي كيجي والله إنا نك أمسين وبالله إنا كأمسين وقن دراسو حلا صوت قاطع أقل وحلا يا بنا دان ليار تعيسى وحلاها وعرور تاني وعرور من نجبوت كنوا ليه إسكول فرنسي صدقتو سيد وحوف فكرة يا يورب تركل مدينا حبشي بقولنا ليه سيد وقدرنا ما فديا اسمه دامان بلها لكن إلهي بينو قدر شيء ولا واسبات سكتان ولا حد سكتان ربيه طبعا كعقل رقبة إرهضة وحجرة محارة رضاية جندة جندة وابين جندة واحد وجود بيس وقاس حسن هرسي جندة وأفرية فرتن قضي والنوم والبدد كوك صاح وشان وحنوش يا نمان كان محارة رضاية عبد الله جديد بالي رضا عيسو أنا كده شيء دلكو عيسو دلكو وجود الدقيق وما ضلينا هذا دلكو جيب حيين أي زيل أي سين محارة رضا لوحياء يلحدي قابط دتك مساكين تأيك حري أذا قال جرنال كذكرية لقولي هاي محارة هذا مجرم كأه وهدد كيسي وردول كيو كل شيء وحلا دم عيا مركي هران إياك إساق العقد كسيه إياك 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 سدي محارة هذا جوري أكله سدي حبسي أكله حري بردول حري دركتين دول حري أدول كم أتكاركتين صومالية إيه سيسقى يزدلي إياك دول كيجا حري إياك دبعت ذا كدم بيا إياك قلبات كدولي قلبات نسيد الله قلي يسيد الله جمي ولا سعتي هذا عندي إسقابسون وينو أم قبيل قبيل قبيالات بين الدحد جان وين إننا كلا قيديان بيدوريان العقد إني بكدر جين مركي كدر جين دول كيني نكدر جين ولي بدول كيني بحيان عدونا الصهر كعن أي دياروين رجعنا وانا ناصا مست رجع إما مدام ناصا واضح حدا عقل هذا الشيء جريء وده توكتة عيسى لحد أقل عيسى نوود الدين هدو فور لبي هاي هدو هروني هاي هدو ولا الدنيا هاي لكن من متلان من متلا يمجرو نول بعلوش يسوي شقي سنة يا حركة إن الله دعوة جبوت وين جا أركي تكسعته إنا إنا دبك أقل دين اللي جو جبو دبك أسوي كسب من عمه هتقلبت مجاله ضل الله هلا يلاي راهو أيو دبك كسب من عمه سدي بعلوش جبيني دقيستا محمد دقيسيني إلا دعوة حاجة حاجة إلا دعوة حاجة إلا دعوة حاجة إلا دقيست أبي كده بسيق وفتاد أقوله لا يعني دقيسيني يا إلا دقيست تركيا. أحسن الحوينو. نيو خذرنا هرين بسوق خرديي كل واحد واركا ما ويلادو هاد ولي جا ويل ما ويل السيبال ورتشر الورجير تشري ما ويلادو وسعنا صح. مركا او قد بورسي ردو دي سي او يهي ورده شاشتا دا قراعا شاشتا دا تاتابتا بخيلين يهي شاشتا دا تاتابتا قد بورسي ردو دي سي مركو يهي سومالي لاندرس او انان ابيه او نا امر او يهدين كرين انما دا حالكان انقالا حدلانا ابيا شود ادي ردود حدو هوك او دمان تود ودا سومالي لاندرس يهي ردود دي قد بورسينا اي تعلمان تا بورما ايه هرقيسة او سومالي لان اح افا فالها كا ايمان ايه جبوتي ايه دانها جبوتي بي قد بورسي كاشاقين ايان اقا دا وفي عانتا عيسى ان لايس كاشادو وفي عانتا ان دولد دا جبوتي دا بركلا سارو دولد دي سوماليا دي دا قستاي ووحفي عان واجعلان لها وانا رأي اه دي اه دا قروح بدون عفاد قبا لكن افا فالها يسانسانتا موقتا يوحا اينو اركاينو ye reaction ka kasoo baxay ficiladii ugu dambeeyay waxaanu arkaynaa inay dhamaan Soomaaliland darsihiin oo aanay meelna u soconin reer aanu gahay ma guuro baa loo jiray.
لكن ما ويلدوا وعددين نبان لاي ما ويلدوا إن اللي اسمه ويليو الله يسكو هاسو تدوينها نحنون إنها ساو إنها دمتو هقنا لاي راضو ودد خلان مارين حبابيو ووحس كتبتان يا عادي إنها نقطي especially سنديه قدن بيه مركي إنه كود يا شغل هاينا إنه كود يعني إنه دول بحنتها إنه كل عدة سنة إني إنه قوم وحبي سلاحين مركي إنه ما تقارن أوضر ستيد موفمنت وحبي ترى أن وحبا السعودية هل سقوط هنا الواقع على ضم بيو أوضر ستيد موفمنت مركي لسنية كواحد عيار ما تقارن ما كان موفمنت يعني نوبه نبرج الرجال وكان ده لويس مية واحد صار صار ورقة سلطة سلطة واحد هذه القصد وانا ندقيسين اسعد سكير دي ديديا ماشي دو كجرا ودقيسين دوتين حالي ما كنت حجري انا صوت دوبتي او كبض الدوبتي قذبو صارت عيسو دول مكوه قليا حبا اما كوا ونا للا يا اللي دينو هرت عياني اقول با ان اقول مجرتا وار تلفون كيك محاكا سيا اينا دار بل هدا دي مقشانو دي اركي سازاني يقصو قرا داد كان ما هدا القصل لاني داد كان قصل لاني اركي تلكي يو دانيير با واحد بديشا دانيير تعيسو فردقا ككعا نمان كان هو عدو ان ناصا ميستي إلها نقول ده شيء إن رأيت مجرد رأيك سعى المسلم اللي يري رأيك قد برسيج اللي يري يا رأيك الدناكيل ده اللي يري صدق حضبة وهو اللي هالشيء رجع هيراب رجع هيراب محمد جامع كده شيء إسماعيل عمر كده شيء رجع نوا تاريخ اللي يهين واللي جود بتاريخ ده تاريخ أي ما تسميني أنا معه كولومبيا بجري مقالة ده محرر ده بالحر اللي راهضو وده كولومبيا اللي راهضو وإنجليز كلا شقي سنة أيا أنتوا عيسو تجكور عيسو ما تيريده أم بقى قرد يدري عبادي حرسان ودي مهرين إنسان رم بيكم موديين وحول سوه الشيء الساق إنجليز بول سوه الشيء سين مجال هذا لود الدنيا الله بارك عليه ساق سين مجال هذا كوبا بعضي ما وإلما وأدير كده ده قاسي محاكو حقي مجال هذا زي لعبة كويكتي مجال هذا زي لعب عيسى مامولي يك مامولي ويبابيين محاكو حقي لحدا كي مركز الصومالي أنا كقاضي وأكون كبل عبي محل هذا أي شعاع مجال هذا أي شعاع وأكو يكبل عبي أدت كني بركعيي أدت كني محل هذا جنسيت كل قسميي أد أكتهين أمرك ورقد القرآن أيو قرآن محل هذا دولة الصومالية لبصاصي عدي بصاصتنا إسماعيل عمر أدير كيبوها عيناشوها نات الرئيس وزاره قبوا محل هذا هنا عبد عيناش وأرجو سنيان أرجو سجيب ولي كجيران ورير حر حدد سك قبوا ويدان ورنحن ننحن تركي بوفيو وحين بابينيا ورير كويا شلي باتيو قدم بيسي أف وصدح مقالوح عيسى كسوتليني وعاصمة واحد أي سو بابيين ما تروح بابيني وجبوتي قلبات واقوى هنا بابيان واقوى بابية بركعية أوصل كريست أم حارق أن أرما عندنا كيلو ما قاعد عنفرد والله وطاهم عنفرت واحد سو قرص وادي يا بيسان وأنا اللي سكوب ده حريني هاي وين سوني رجعنا حكي كده واجينين واقف إلى يا حاجة حبنا توصي هنا أود الاستاد يروح نبنت هاي قد بسوا ده أمسية صورنا إلى يا جا ولا رهيو صورنا توصي سوا حقاً إلا إيجا واك إلا إيجا صورة ده يسوغا صورة إن تسي يسوغا ما داريا صورة إن يرى تسي يسوغ هايقا دك دقينا ما تبرنامش قدير وان كباين إياه إيشار قرأي أنه بس صورة ده إلا إيجا حقاً داو ده صبرك ما عرقتان صبرك ومعنتي بدل السياحة يبدل الزيلة سو صبرك أسفع عنه ما عرقتان طولكو يوم صور كاسي ما ننتي بد الزيل على سعي حيويان لبضان صدح ذان إن لصع ذا يوجد بورسي لبضان كلا نتون وحبر أول قل كنا صوص حيحان ننكا محرر ذا شمشك علي كاشمشك علي دحذ كجرا لبضان وأبيه يا مسجع شاني نكنا وبحيان ما أرجسين والسمران يساق وبدها إني وحلي يبينيو نول بور من اللي ما يبجين دول كوجي ما يبجين وحلي يبينيو ودول كني نكا دحذ كجرا كرافات كعسلة إنك بوران لبده وجد بورسي وارير وجد بوسان حاجة قال قبيلة ده حاجة قال سجى ولا الله يو هكوا جرا قراعة دنا كده عنده دقيقة قاولنا ما نصص عليه قراعة ما بلوكيني هاي إن الدولة ما دوني يا مات علوش علو الحمد ودي ما أرجسين وكا نكاسي
وحو كهلي ايرو تي في ماشا اللي راضا نكاسي واودل اودل موفمونت كوا الله بحي وينو اني نوب اني نوب باهين رقم بسرت حتى رقم صدو بحلي ايا سرت قرحين ايا موفمونت حي ماشي كوسا قرية تعالي ما كان صعب صعب ما يعرفتان تركيو سوي ما يعرفتان داودا نكاسي موف وحو عاي مصبي حلو عاي وحو لها ضد كيقو الدلي انت او جنوسيد ببور ما كسي ميي ان اس ان قدو برسي او حان كعنو ما حيا سمعينو مركي اللي تقيم حالة غدا ان اي ادي سبابة اللي تقينا ودول كيني وحالة صحيحية واللي اسمو دو اوغي هاي قدو برسي اي حبر اول ويس اوغي هين ان ادول كينا قيب صدان اي قيبنا حبر اول قادتو من بلحار الى عير شيخ اساق بالا دوني حبر اولين اي قاتان انت كالزيلع يدوك كلو دانا انو قدو برسي قاتو ووحي كوي شيئا بهيد وحان وحان ودن كدن بيا دولد جبوتي رقع عيسى اينا مامورا كحامر جوغا دم ميت كدن قاني ميت كهالي من مغلسين هذا بواد حالكيني وماشي اووغين اي بياشين وحي قد منيين وحي نو الالينيين وحي قرنك جبوتي نوغو سمينيين وحي لد قالميين وعنقا سي ان محارد هذا احرونو سي ان محارد anu noolaano oo wax barasho u helno am xad inano adoonsan oo noolaanay doonayeen gada buursi oo isku og yahay Soomaaliyana horta ni sheegay badahanna waa lagu la soo heshiyay igaad maanta way diiday Ethiopia inay shirki igaad timaado way iska diiday ma garatay in la daawada dhamaan way ka wada simayeen aniga arkay way nigu celin waa labadaan nin waa saddexdaan nin ee gada buursi ka buuran iyo ka ku xiga oo marna waxay caayaan تسلى على النبي ما نسكحه من سانجر كرال له هذا ولا عليه أنا جا خلدن يكب معه نك هذا الكيسيني صدق راس وحكى اللي أير تي في نك اللي راهضو عقدة عيسو هيسو يقول كي نشكتا تاريخ ده بنتا عن كرمس كا سمعي ويان أيو كده حلي مصبح الرجع عايز كده كان ركز وهرجي السلامتا السلامتا وافلي ويان وحل الضاني وادول كهذا وحل النعدي هاي وعديك دجال كني مدعى وحن ودجال سياسة ديسن سيدي قلبتك كده عضي هيلو بينا وسيا شدارة دي الأولى هي ما تدين يعروسها أيام كرسي قوفر ديا كاسة قبيل دورتاي كني قبيل ما دورن كني دتك يضل كي لقى دورتاي oo inagu doonaysanina iibsataan oo qaadataan oo markaad qaadan weydeen am xara ka iibsan ayaa doonaysa inaad maxaad raadayay in ka sheegto inaad tiraahdid dadkani waa dad isku tagay Soomaaliland daarood dulbahante warsangeli ciise gedebursi waa dad isku tago oo nabadaan ilaashano qaran adduunka laga yaqaan maaha meed ilowday ki qabiil ka raacay ee Djibouti oo qarana oo jamcada qurmaha ka dhaxaysa qaranimadeeda laga yaqaan oo dowlad ah oo canan leh oo baasaboor leh qabiilka sheegay meed ilowday dawaas kharasada xashishadii baad cabtay ma xashishadii ayaad cabtay isma dhageysatid anaan soo dhageyay Mr. Facebook inaad turteen baad moodaysin habar wale Facebook wada masxeen meel kasta laakiin walaalina ajalada وان هينا ويل كانت صادر ستانا والله وبالله كان هو محل رضا منافق دنا كلا دا جيسي كسوا قريسا أذا قال الله إرادة محل رضا أنا يجي شيء كينجلي وان أنا هو أنك أجا إن عيسى نعبتها إن أقدر عيسى وهيسان إنه هو بريس كان الله عنا يحمدو وحن كوش يا جيا نك الله حمن يسيب عنا هاي أنا هو دنا كلا دا أنا ما نقاني أذا قال الله إرادة جرنال كا داهرو جرنال داهرو ما أدريس كيس أنا قاني مقولي كيس أنا قاني أديك ما هن كيس صادر gabdhiis akii iga sheekeynayay in ragmad madow haystaan ay xashiishada cabaan ay nolosha ka dhaceen adiga ma hayn armad daarane ilaa hadaan bay ka sheego arabka malax allah ay galiyo ma cabsi adiga ka cabsano darnay muusa ma caafimaadkayga nacad muusa hadaba dadkani waa dadka inuu ciisi isaa ciisi iyo xadada cafar ka dhex shaqeystaan ayay doonayeen isdhageysa cafar ma jacayshay جبوسيان كما جعشاي إن كتينو من نمو الوحدة دقيسة حقا سخران إسا دقيسة حقا كو دقيسين يعني حقا دقيسو حقا إلا ديرا دقيسو عفر صديق كوركا كاكورا لها إسوكا إسوكا يرسوكا نمبان قراعا يا ماتي واح إسكو هايستان واتا إسماعيل عمرو وكا رقي هرابو وكا عدو نمداد عيسا وهيسين ويحي أتصوك ريستين إسكو كل جوابي أنا غا نبراينا حقا إلا داود حقا إلا داود إسا دقيسو ريا hagan dhageysta ninki qabyaalada qabiil baad raacday war anagu dalkayga dadkayga anaga leh dhageyso maxaan dhex wada waxaan dhex wada cadaw bay ku yimid
محوري هدان نهاي دوريا دا شخص رير جبوت ومالا حلقة جرو وكا وكا هنا عمرو شغالة هاي وكا شغالة هاي وكا شغالة هاي عمرو وكا هالدبر وأي ضد كده شيء يصير مركب مني ماذا أنفر رجب وتواي رجب تحط كده شيء كنيسة قارن كي يجي إنا نعبتين ونوجنا هاي إنا محل رضاي عدوتين ونوجنا هاي إيش كي يقعد عن تندم أنا قلي بانس أنا أحمد وزير كي يجونا أرتيني قرمون كينا الصومالي دون عضي أيو يسك أسلي أسك جيني بيسك أسلي دول كي سيب عضون تاني نديب ستان وعبيلا إسكت تجي سومالي لان وعبيلا إسكت تجي ويا داتكم ما وضع هدنا كلا دن عوان تاع اتكو صور كعصتين اعتراضين كرسي جاني نيدي من جيبوتي مركا أنا احتراف كأنا جانا نصية ويا تشهدين وحقو تشهدين كرسي جاني نيدي منا أنا قدول بلارن أو يبغى هنحسنا دول خير على سي دول النما دوننا سي دول النما ده أنا قص حيران أو نوه اللهم حر هذا احتراف أيان أنا قن عيسى نيجي مننا رجع هو كجوري كجيران أيان لكن مسؤولية دالها أيان دتكن أوف الصحي إنا إن اللهيان إنا إن الدلان عيسى وأنا ما كا هراب إسماعيل عمر له حسن مدوبة له حج محرر ضاي كورنيلا ده إسكوب ده دقي زكريا له سومالي أنا نحنا ما طلها ورسومالي هذا ده نحيسه ودافع عيسى زكريا شيخ إبراهيمو أنا أمد كود جيسيني جب حدا هندول كهذا صوير ري أبورها فردية إذا نقول العقد كوب بحسن ما تكد دافع دي جبوتي أيضا كان الله ده هير ولا محد يقدر دافع ودي واي كوا إني قصا مستني أما أنا والبعسكري جاي يدلية عيسى دلية الدولة ده جبوتي وعيسى له ما عيسى دولة جيبوتي مسوا قرن هذا عيسى تهاي لا بيصدم لا يصدم كرسي أي دناكيل الله يضحي أنت أو كرسي أي عرب سي إسحاق سي قد بورسي سي أنا قد دولة جيبوتي قرن ما هو هيسنا قبيله ما هيسنا وزير هذا أقصر سرية مدحوينها برلمان هو عنفري مدحوينها دافع محل هذا ذلك الدافع هو عنفري رئيس الوزراء هو عنفري وزير كأريمه الدبدو هو عنفري أو حاصل دني ما هي قبلي ين ما هي سيان ما هي عيسى دولة ده عيسى معمولة عيسى عيلي ده جاهل كواح لوجش كيا جاهل كا أيا لوجش كيا أنا كرباش يسوع أيو شقدر وناق عيسى شقدر ما لقى عيسى أروح أنا ندفني دقيست حاجة نلا دقيست أرجع أحمد الحين كوش يا عادوك واحد هاي كي عفرت إلى حملي كي أدرسي دو دي كيني كي واحد أي وضع نوردن إلا أن عدارك بعد علي عدي هاي علي بوردال إلا أن دقن كي الناس سيدان هبرا والهداتيين كي عفرت إلى حملي وزير كي يبنى قبيل كي شاكتا كشاكا مستفى فيسبوك أهو تالك سوى جوك سيدي إذا عدها كجرة إذا أنيقو قبيل با أفر ديائي قران كي دن ناية جبوتي قبيل كردقاي محا لو حري وايي ساقا محا إساقا محا لو بابين واي أنا قاعد نبابين دونا. دلنا يرى كك عفر دجا. وأحداث عيسى وترادين ويعرضان. وحيسك دجا يا نن قبيلة ضنعب نن جبوت الجعل ها عيسى ومركم مقلب وجبتي عيسى وقبيلة نقطي وي. يلا دقي ساعة مريا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ما يسوي يسوي. إيه كذا أدو أدو خصوصا صعدة يدنكلي كيس خران كاي حشد عبي وي يعني إيه كذا. كاو أنا صعدة. ها إيه كذا إيه كذا. أنا أحكي شيء لي، السجى إلى يرد دعوة حاجة، حاجة إلى دعوة، عد كيسان يدقيسين يا، ده جاي سويك قبي يرد النعية، أيام باني إلى صاح الله، وحنا نهايستان دليل تقيس. وما سك واتا أنا جو بكرترا خور عن ما، وما سك إيسا وكرترا كم راعي؟ ما ما. شنو يا فرت السنوات؟ ما أدري. ورب ما سك واتا أنا جو بكرترا خور عن ما، وما سك إيسا وكرترا كم راعي؟ شنو يا فرت السنوات؟ هاي؟ ورب ما ماسك واتا أنا وبكرترا خور عن ما. شنو يا فرت السنوات؟ وما ماسك إيسا وكرترا كمرة. شنو يا فرت السنوات؟ ما مغلى إنسان. عاوي دبولك لها قبيلة لدة. أو ما كرترا نقول عليهم بهيت. ها أو إيسا وإيسا إنا دمينا إنه أيد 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 نو هيلين إيسين. أو عدو نمنا إيسا هو هاي إنه هذا ما ماسن هاي. أيد كت هاجرتين. وأيد دتك دوشي كنيس جوسيانيت كمركا.
وأي دكان رير جبوتي وش كانسوا وأي دكان كل هذا دكان قبيلة دكان شقية ما عيسى كده حوضة وح كده حوضة قارن كييجي كحنتين مال كييجي عيش كييجي الضابطين إسماعيل عمر ما جعشها هي أنا كنت صاير إسماعيل هذا جعش يسوق مثل كان كنت صاير دكان أنا كبر هي عاوة يسوق هذا طلقيه يسوق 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 هل كان كانوا جواب أحمد كاني إسماعيل ما جعشها هبليس ما جعشها قارن كجبوت ما جعشها هاي هو جواب دي مش يساقبون نقد هبر ولا نقد كاني كان له جواب يسوق ما ترى أنا دنا كله أنا صو وذا قال كده صو قاله صو قال أنا إني برا التاريخ ديني وكان إلى ضاود حقا كان له هذا البن أحمد شيد موبيل كان محاكاة سيادة ما حاتر عيسى وسعلي اسماعيل عمر هاي سخران بو هانجر ميا بلوشك هاي قصعه استغفر مركا استغفر قلبي يسأل كرسي إساق يسمال لنا هتاه افتيمان هذا هو الضمان عيسى حس اسمه أرن عيسى هذا هو عيسى سمال لنا ويلا أنت محل حقه قرسي قبل هيك ما شاء الله كم عايز ديجا شو تعرف؟ سومالي سدوا وخرب قبل دوك ولا دعيو إساق وبا وعدا ودي سنة يوم حوا الله يخليه دلك بدك يسنا وحالة قومية دلنا هذا عفرته ملك لك هذا بدك أول ودي دوا على الصباح هي جميت أول ودي دوا إساق خمر هاي دوكا إساق بقى يقول يبدأ هكذا من تاي كنور كانت بدن لكن ما هستيسو سمحنا بعد كنو وابتيا وما هستيسو عيسى انت وحيستنا ان حالي يرو عشر لنا قادة تيو ان هو هاي نوك بوقت تكتب نقوتي والله علو شو دي كامل سي وملكا اسيك اسبدو قلبك ولوي تانو اكون قلبك ولوي تبين عليا شام مرافقين تا حتى عيد واحد نفسه انك اللي بكنين أوف أنا قلبي وفتان ونجهرين والله أنا نحن حكومي أيها واحد كان هير وهبلي سيسيو واحد دقا كما قلي سابق جون اللي نابا فرماتو إيه ذكي قبض باتش مركز واحد سيدي سابق جون يو حاسا الشيخ مركز فلاشو سومالي لا قلي هيدنا قال فتاني لك فلاشو سو كويس إيبي مركز ايوه موسى وكان هنا تعرف شكا هو دبحي موسى حقوله هو دبوت دبحي واربع دقيقة ستين عن دقيقتين موسى ما كان وحكا دقيقة وحان كلام ليا او انك جبوتي جعلا يلا هاي ساقة جبوتيو دات كرير جبوتيو اقل دو قبا بالا ليه هاي صديق لا دقو قورعة بلا سنامبو نحديدة بلا اسم حمود حربي انت او بقولو عيسى كوركو كقورع وجواب دي اسمعين وانا ما تعوشا وجواب كان هاي هو جواب دي مثل إسماعيل لما جعلين العكتة اللي يجي قرن كيجا الله جحما صماها والنيسة وضع صعدة واحد خوش شقيا كان أذكر نحن شقيا دمير كان واحد نجد أن سعة قبيلي دقيسو إسماعيل عمر إنك هوز دور سنية إنك قد قاليه جبوتي نسي إنك جوجرد دي إني خايستي جوجرد دي نوي خايستي هديت جوجرد دي خضر وين خايستي أنا نله
إنك جوجرها صورة أو دخل نهين أو أرامكو أفترسني واللويتنا وادت صوماليات هوية شرط على صديق لها إير سمالو مركي كبار لغو صحراي صديق هوية بريء صديق هوية إير بان سكون هاي لحد ما ماتوا هوية حماده ما ماتوا هوية حماده بلا أبال أبال هذا لا يضحي بنجية ده هرجيسة كفرن أدو دولة نهين قارن كعيسى كفرن